ته ڪو به روڊ جيڪو آهي ٽريفڪ جي ڏيڻ ڄڻ قابل ئي ناهي. ٿورو هي رستو خالي ڪري. تان ڀلي چئو مٿي نه بيهاريون چئو ته. هلن ٿا هتي الا ڪيترا ٿا ٿين. انڪروچمينٽ ٿيندي سڀ پري ڪندا ته اسان به پري ٿينداسين. اسلام عليڪم ناظرين پروگرام آهي سنڌ اشو ۽ مان آهيان اوهان جو ميزبان منور رند ناظرين اڄ پاڻ ڳالهه ڪنداسين ته لاڙڪاڻي شهر جي اندر ٽريفڪ جو جيڪو نظام آهي اهو انتهائي خراب آهي ۽ لاڙڪاڻي جي اندر جيڪي ٽريفڪ آهي اهو تمام گهڻي آهي جنهن جي ڪري جيڪي شاگرد شاگردياڻيون اسڪول وڃن ٿا انهن کي گهڻي تڪليف ٿئي ٿي اڪثر ڪري گرمي جي سبب جيڪو آهي روڊ جيڪي مين آهن اهي بلاڪ رهن ٿا چنگچون رڪشا جيڪي آهن اهي هزارن جي تعداد ۾ آهن ۽ ٻيا جيڪي رڪشا ايل پي جي گيس تي هلن ٿا اهي به هزارن جي تعداد ۾ آهن تمام ان لميٽيڊ رڪشا هجڻ جي ڪري ۽ روڊن رستن تي جيڪو آ ريڙهن وارا بيهڻ جي ڪري روڊ بلاڪ رهن ٿا شهرين کي تڪليف ٿئي ٿي شهري جيڪو آ پنهنجي منزل جي طرف پهچڻ ۾ انهن کي ڏکيائيون پيش اچن ٿيون يا جيڪي شاگرد اسڪول جي ٽائيم تي اهي پهچي نٿا سگهن اهي ڪيترائي ڪلاڪ جيڪو آ روڊ بند هجڻ جي ڪري اسڪول ۾ وڃڻ سبب انهن کي تڪليف ٿئي ٿي يا خاص طور تي جيڪي مريض آهن ايمرجنسي صورت ۾ ايمبولنس جيڪو آ انهن کي رستو نٿو ملي اهي اسپتال ۾ پهچي نٿا سگهن يا ايمرجنسي صورت ۾ جيڪي مريض جن کي گهڻي تڪليف ٿئي ٿي اهو به اسپتال تائين نٿا پهچي سگهن ان حوالي سان لاڙڪاڻي واسين کان پڇنداسين ته ٽريفڪ جي روانگي ۽ ٽريفڪ سبب انهن کي ڪيتري تڪليف پيش اچي ٿي گڏوگڏ انتظاميا سان به ڳالهه ٻولهه ڪنداسين ته انهن ڪهڙا ٽريفڪ جي حوالي سان قدم کنيا آهن شهر جي اندر جيڪي ٽريفڪ جام رهي ٿي يا انڪروچمينٽ ڪري روڊ رستا بلاڪ ڪيا ويا آهن شهرين کي اچڻ وڃڻ ۾ تڪليف ٿئي ٿي، ٽريفڪ کي اچڻ وڃڻ ۾ تڪليف ٿئي ٿي ته ان سڄي معاملي جي صورتحال جي لاء لاڙڪاڻي واسين کان پڇنداسين ته اهي ان بابت ڇا ٿا ٻڌائين، ڇا صورتحال آهي شهر جي اندر ٽريفڪ جي رواني کي ڪيئن بهتر ڪري سگهجي ٿو، شهر جي اندر روڊ رستا ڪيئن خالي ڪرائي سگهجن ٿا، ان سڄي صورتحال ڄاڻڻ جي لاء لاڙڪاڻي واسين کان پڇون ٿا ته انهن جو ڇا چوڻ آهي. لاڙڪاڻي جي پراڻي اسٽان واري پل آهي جتي ان مين پل تي جيڪو آهي ٻڌايو ٿو وڃي ته ٽريفڪ اهلڪار انهن کان پيسا وٺي هي ريڙهيون بيهارين ٿا جنهن جي ڪري جيڪو روڊ رستا بلاڪ ٿا ٿين ۽ ماڻهو جيڪي آهن اهي هتي جيڪو آهي اڪثر ڪري گاڏين ۾ ڦاسي وڃن ٿا روڊ رستا بلاڪ ٿين ٿا جنهن جي ڪري اهي پنهنجي منزل جي طرف نٿا پهچي سگهن. سائين روزي ڪاٿي ڪيون توهان ٻڌايو ته. روزي روڊ بند ڪيو. نه ڪاٿي ڪيون توهان جاتي جڳهه ڏيو اتي اسان ويهون بيهون ٿا. نه سائين ائين ناهي. مريض جيڪي اسپتال وڃن ٿا روڊ بند ٿو ٿي وڃي. خير ڪندو رب سائين باقي اسان ڪاٿي جاتي توهان چئو ته اتي بيهاريون جاتي توهان چئو. توهان کان پڇان ٿو ته معنيٰ اهو روزيء جو حل آهي ته توهان پاڻ روزي ڪري ٻئي کي تڪليف. توهان جاتي چئو اتي اسان روزي ڪيون ڳالهه ختم سائين توهان جاتي چئو اسان اتي بيهون سائين توهان جاتي چئو اتي روزي ڪيون اسان ٻچن جي روزي آهي ٻچڙا آهن اسان توهان کي جواب ڏيون ٿا نه. مان اهو ٿو پڇان هي روڊ تي بيهڻ يا غلط آهي. سائين هاڻي روزي ڪاٿي ڪيون ٻڌاء تان. ٽريفڪ وارا ڀلا پيسا وٺندا آهن. پيسا ڇا کان وٺندا سائين. خبر پئي آ پيسا ته سائين پيسا ڇا جا وٺندا. نه وٺندا. پيسا ڇا کان وٺندا سائين. تان ٿورو هي رستو خالي ڪري بيهو. سائين هيڏي سائيڊ تان ڀلي چئو مٿي نه بيهاريون چئو ته. پل تي ٿوري ئي بيهبو آ. سائين هاڻي تان جاتي چئو اتي بيهاريون. گهڻو ٽائيم ٿيو اٿئي ريڙهي هلائيندي. ريڙهي هلائيندي سائين مڙئي 20 25 سال ٿيا آهن. هتي گهڻو ٽائيم ٿيو اٿئي پل تي بيهندي. هتي ٿورو ٽيم ٿيو آهي مون کي. هي ماڻهو دانهون ٿا ڪن ته پل تي ريڙهيون بيهڻ جي ڪري ٽريفڪ بند ٿي ٿي وڃي، اسپتال ۾ مريض نٿا پڄي سگهن، ڇو روڊ بند ڪيو آهي؟ سائين جيڪي وچ ۾ جيڪي گهمن ٿا نه اهو انهن ڪم خراب ڪيو آهي باقي هي ٻيا جيڪي پاسي سان روزي ڪن ٿا اهو غريب صحيح ٿا. پاسي سان به پل تي ته ناهي بيهڻو نه. سائين مڙئي غريب ماڻهو ڪاڏي وڃن ڀلا ريٺ روزي رزق ڪندا نه. غريب روزي ڪري باقي ٻين کي ڀلي تڪليف. الله ڪندو تڪليف ڪنهن کي به نه ايندي. شاگرد اسڪول نٿا وڃي سگهن، مريض اسپتال نٿا پهچي سگهن. اهو سائين ٻاهر جيڪي روڊن تي جيڪي هوندا آهن اهو رش آهي هتي سدائين ٽريفڪ کليل آهي جام. بيهڻ جون ٻيون به کوڙ جڳهيون آهن روڊ تي ڇو بيهي ماڻهو. ڪاڏي وڃي سائين ماڻهو جيڏي روزي ڪندا نه. ٽريفڪ وارا ٻڌو آهي پئسا ٿا وٺن. اسان کان نه وٺندا آهن. ڪنهن کان به نه وٺندا آهن. ڪنهن کان وٺندا آهن. ڪنهن کان به نه وٺندا آهن تقريبن اهو نيٺ هلڪو سلڪو ڪم هلندو آهي باقي پئسو ٻئسو نه وٺندا آهن. رش گهڻي ٿي ٿي وڃي ٽريفڪ جام ٿي ٿي وڃي تمام وڌيڪ ماڻهن کي جيڪو آهي سو ٽيم تي نٿو پڄي سگهي ٻار ٻچا اسڪولن ۾ نٿا وڃي سگهن ان جي باوجود جيڪو آهي رش کي ٿورو سائيڊ ڪرائي وڃي ۽ معنيٰ روڊ رستا خالي هجن ائين نه آهي ته ڪوئي ڪنهن ڪم لاء وڃي ڪو مريض آهي ڪهڙي حساب ڪتاب سان وڃي ٿو ته ماڻهو صحيح سهولت سان وڃي اتي ٽيم سان پڄي وڃي سائين. اڪثر ڪري جيڪي چنگچي رڪشا آهن معصوم ٻار ٿا هلائن ايڪسيڊنٽ ٿا ڪن انهي لاء ڇا ڪجي. معصومن کي به ناهن هلائڻا سائين ڏسو نه بريڪ فيل ٿو ٿي وڃي ماڻهو ايڪسيڊنٽ منٽ ٿو ٿي وڃي پوء يار چون ٿا يار الله جي ڳالهه آهي سائين الله به ائين نٿو چئي ته ننڍڙا معصوم ٻار هلائن ائين ناهي وڏا هلائن ڊرائيور سٺو هجي ائين ته هر ڪوئي ننڍڙو ٻار به هلائي ٿو وڃي سائين پر ان جي مضبوطائي به ته هجي نه. غلط آ هتي الا ڪيترا حادثا ٿيا آهن. حادثا ٿين ٿا ماڻهن کي اچڻ وڃڻ ۾ تڪليف ٿئي ٿي. غلط آ اهو اسان پاڻ چئون ٿا ته غلط آ. ڪو قانون هجڻ کپي نه ته بلڪل بلڪل ادا ٿورو هي ساڍي کان ٿورو. ٽريفڪ جيڪو آ جام نه ٿئي روڊ رستا خالي هجن. ان ۾ ڪو شڪ ئي ناهي سر اها شيء هجڻ کپي. ڪار اچي ٿو ماڻهو روڊ تي گاڏي ٿو بيهاري ڇڏي. بهرحال جتي ڪٿي آهي ٿورو سسٽم قانون صحيح هجڻ کپي. توهان کي ڏيکاري رهيا آهيون ته ٽريفڪ جو جيڪو اشو آهي شهر ۾ سامهون توهان کي مان ڏيکاريان هي ڪار وارو آهي جيڪو هت ڪار روڊ تي بيهاري ويو آهي هي توهان کي اسان اهي منظر موبائل ۾ پنهنجي رڪارڊنگ ۾ ڏيکاريون پيا ڪيمرا جي ذريعي ته هي ماڻهو اچن ٿا جيڪي روڊن تي ئي گاڏيون بيهاري هليا ٿا وڃن هي ڪار وارو ڪار روڊ تي بيهاري ويو چنگچي وارو جيڪو آهي چنگچي رڪشا روڊ تي بيهاريو ڪو قانون ڪونهي ٽريفڪ جيڪي عملدار آهن اهي شام ۾ سامهون جيڪو بيٺا آهن اهي ڪو به ٽريفڪ جي حوالي سان ڪم ڪار نه پيا ڪن صرف پنهنجي ڊيوٽي فارملٽي پوري ٿا ڪن اڪثر ماڻهو الزام هڻن ٿا ته هي ٽريفڪ وارا پئسا ٿا وٺن هاڻ هي قانون آهي اسان جي لاڙڪاڻي ۾ ته گاڏي به روڊ تي پارڪ ڪيو چنگچي رڪشا به روڊ تي بيهاريو ۽ ريڙها به روڊ تي بيهاريو پوء ظاهري آهي عوام کي تڪليف ٿئي ٿي عوام دانهون ڪري ٿو عوام پريشان ٿئي ٿو. هي لاڙڪاڻي جو جيڪو پراڻو اسٽان آهي ان جو هي چوڪ آهي سامهون کان ڪوشش ڪنداسين هي ٽريفڪ جا جيڪي اهلڪار آهن اهي ته روڊ تي بيٺا آهن انهن جي سامهون گاڏيون جيڪي بيهاريون ٿيون وڃن روڊ بلاڪ ڪيو ٿو وڃي جيڪي ريڙهيون آهن اهي بيٺل آهن انهن سان ڳالهه ٻولهه ڪيون ٿا ڪوشش ڪنداسين ٽريفڪ عملدارن کان پڇنداسين ته ان بابت جيڪو آهي سو ڇا معاملو آهي سائين ٽريفڪ جو وڏو اشو آهي شهر جي اندر ۽ خاص طور تي اسان کي هن جيڪي پل آهي ان تي ريڙها بيٺل نظر اچن ٿا ٽريفڪ وارا تان هت شام ۾ ويٺا آهيو گاڏين جي روانگي ته نه پيا ڪيو. بلڪل روانگي اسان جي جوان ٽئي چارئي روڊ تي انشاء الله توهان کي جڏهن تڏهن اولڊ پل تي ملندا بلڪل ٺيڪ آهي سر انشاء الله رونداري ۾ هت توهان ڀلي سڄي عوام کان پڇو اسان سان بلڪل عوام بلڪل چوندو ته هي ٽريفڪ وارا پنهنجي سچي دل سان نوڪري ڪندا سرڪل ٽو ها زون ٽو توهان هتي ڀلي جيڪو به پرس آس پاس ۾ عوام آ يا دڪان آهن انهن کان توهان پڇو اسان جي ڊيوٽي هن پوليس جي ڊيوٽي انشاء الله با عزت با اخلاق اسان اهو چوندا آهيون ته عوام پنهنجي گهرن تائين رسائي وڃي آرام سان عزت سان. ماڻهو دانهون ٿا ڪن ته جيڪي اسپتال مريض وڃن ٿا يا شاگرد اسڪول وڃن ٿا روڊ بند ٿو رهي هي جيڪي ريڙهن وارا پل تي بيهڻ جو ڪهڙو قانون آهي. اسان ان لاء بار بار چوندا آهيون ته اها هٽي بلڪل ان انڪروچ کي هٽائڻ لاء اسان تيار هوندا آهيون هن مهل به اسان تعاون ڪرڻ لاء ٽريفڪ يا ڊسٽرڪٽ پوليس اسان جا بالا آفيسر ان شيء کي چاهيندا آهن ته اها شيء هٽي، رستو هموار ٿئي، ڪنهن ماڻهوء کي دشمني. ڪير هٽائيندو؟ سائين هٽائڻ لاء جڏهن آفيسر جا حڪم ايندا بلڪل مان حڪم جو پابند آهيان. هاڻي هاڻي مان رڪارڊنگ ڪئي آ ته هي ڪار به روڊ تي بيٺي آ، چنگچي به روڊ تي بيٺي آ ۽ ريڙها به روڊ تي بيٺا آهن انهن کي مان ته نه هٽائيندم تان هٽائيندو. اهو اسان جو هٽائڻ جو ڪم آ، مين روڊ آ اسان جو جيڪو اسان هلايون ٿا هن مهل ٺيڪ آ سر پرتي پوليس وارا رکيل هوندا آهن ان. پل تي ڇو نه ٿا هٽايو؟ پل تي بلڪل هٽائيندا آهيون ڪهڙي به اسان وٽ هتي ڏسو جيڪي منهنجي ڊيوٽي آ جتي منهنجي آ اولڊ پل ون تي پهرين سائيڊ تي ڪا به گاڏي بيٺل آ مان ذميوار آهيان مان هٽائيندم به ۽ انهن کي ڪڍندم به اهو منهنجو ڪم به آ ۽ مان ان ريڙهين لاء جيڪو توهان عرض ڪيو ان لاء اسان اهو بات چوندا ته ڀلي ان لاء ميونسپالٽي آ انڪروچمينٽ آ اچي تعاون ڪرڻ لاء تيار آهيون اسان بلڪل به ان کي حفاظت ڪنداسين پارٽي وارا چون ٿا ته اسان ڪارروائي ڪيون ٿا وري ٽريفڪ وارا انهن کي بيهارين ٿا اي سي لاڙڪاڻو سان هاڻي مانجي ڳالهه ٻولهه ٿي ان جو انٽرويو ڪيو اهو ٿو چئي ته سائين ٽريفڪ جي ذميواري آهي. سائين ٽريفڪ جيڪي ذميواري آهي ٽريفڪ روان دوان ڪيون ٿا بلڪل ماڻهن کي سڌو رستو ڏيون ٿا اسان جو اهو ئي ڪم آهي باقي انڪروچ هٽائڻ لاء اسان بلڪل تعاون ڪندا ميونسپالٽي انڪروچمينٽ ڏيندي اسان تعاون به ڪنداسين هٽائينداسين به بلڪل تعاون به ڪنداسين ان سان وڃي نوڪري به اها به ڪنداسين هيء به نوڪري ڪنداسين انشاء الله ڀائي جان گاڏين کي سڌو ڪليئر ڀائي جان کي رستو ڏيو. ٽريفڪ اهلڪار جون اوهان ڳالهيون ٻڌيون ان جو اهو چوڻ آهي ته اهو ٽريفڪ جي رواني لاء بلڪل ڪم ڪن پيا ۽ اهو پنهنجي جيڪو آهي ڊيوٽي تي موجود آهن پر اڪثر ماڻهو جيڪي آهن اهي شڪايت ڪن ٿا، دانهون ڪن ٿا ته چوڪ بند هجڻ جي ڪري، روڊ رستا بند هجڻ جي ڪري شاگردن کي اسڪول ۾ وڃڻ ۾ تڪليف ٿي ٿئي، ان سان گڏوگڏ جيڪو آهي مريض جيڪي اسپتال ۾ وڃن ٿا انهن کي تڪليف ٿئي ٿي، روڊ رستا خالي هجڻ کپن، قانونن جي پاسداري هجڻ کپي ۽ هر شهري کي ٻئي شهري جو خيال هجڻ کپي. شهر جي اندر ٽريفڪ تمام گهڻي جام رهي ٿي، چنگچي رڪشا، ايل پي جي گيس وارا رڪشا هزارن جي تعداد ۾ آهن. ريڙهيون روڊن تي بيهن ٿيون، ماڻهو گاڏيون روڊن تي بيهاري ٿا وڃن، شاگرد اسڪول نٿا وڃي سگهن، مريض اسپتال نٿا وڃي سگهن، ڇا چوندؤ شهر جي لاء؟ سائين اهو چونداسين ته اسان جي لاڙڪاڻو جيڪو آ اڳي جيڪو اسان کي ڪافي ٽائيم اڳ ۾ لاڙڪاڻو هو اهو بهترين طريقي سان هو هاڻي لاڙڪاڻو ماشاء الله ترقي ته ڪري چڪو آهي پر عوام سان آزار ٿي ويو آهي آزار اهو آهي ته ڏسو روڊ رستا بلڪل ٺهيا آهن يا ترقي ٿي آهي پر حالات اها آهي ته ڪو به روڊ جيڪو آهي ٽريفڪ جي ڏيڻ ڪجي قابل ئي ناهي شهر ۾ چنگ چنگ جو ايترو آزار وڌي ويو آهي جو ڀلي ٺيڪ آهي روزگار پنهنجي جڳهه تي آهي پر جيڪڙو هڪڙو گلاس جو پاڻي پيئڻ جو پورو هجي ان کان وڌيڪ جو ان جو ظاهر آهي اهو پاڻي ٻاهر هاربو ايتريون چنگ چنگيون ٿي ويون آهن جو ڪو اسان جو عمر رسيده ماڻهو ته ڪنهن روڊ سان وڃڻ جي لاء ڪو وڃي نٿو سگهي ۽ ان کان پوء فٽ پاٿن تي دڪاندارن جا قبضا آهن انهن کان ٿي سگهي ٿو الائي ڪير منٿليون ٿو وٺي هو چون ٿا بابا اسان پيسا ٿا ڀريون روڊن تي جيڪي ريڙهين وارا جيڪي بيٺا آهن انهن جو روزگار پنهنجي جڳهه تي آهي پر ائين به ته ناهي نه ته ٽريفڪ کي به جيڪو آهي جام ٿي وڃي ننڍڙا معصوم ٻار اسڪول ٿا وڃن اهي ڪيترا ايڪسيڊنٽ ٿا ٿين انهن جا اسان جا عمر رسيده ماڻهو جيڪي آهن اهي شهر کان گهر کان ٻاهر نڪري ڪونه ٿا سگهن پيا سڄو ڏينهن گهرن ۾ ويٺا آهن ماڻهو اهو اسان گورنمينٽ کي اپيل ڪنداسين ته مهرباني ڪري ڪا پلاننگ ٺاهيو شهر جي سٺي نموني سان جنهن ۾ ٽريفڪ به پنهنجي پوري حساب سان هجي ۽ انهن تي ڪنٽرول ڪيو چنگ چن تي به ڪنٽرول ڪيو اڃا به ٽرڪيون ٻڌون ٿا چنگ چن جون لهنديون ٿيون وڃن پيون انهن تي ڪنٽرول ڪيو ٺيڪ آ هزار 2000 ٽي انهن جو روزگار آ انهن کي رکو ٻاهراڙين کان چنگ چن وارا اچن ٿا صبح جو شهر ۾ ڪاهي ٿا اچن سڄو روزگار ڪري وري شام جو واپس ٿا وڃن ائين تعداد تمام رڪشن جو چنگ چن جو شهر ۾ وڌي ويو آ عوام تمام وڏي آزار ۾ آ. هي بندر روڊ تي موجود آهيون هي مختلف جيڪي دڪاندار آهن اهي ويٺا آهن هي هڪڙو جيڪي تالا ٺاهي پيو اهو به مين روڊ جي مٿان ويٺو آهي ان سان به ڳالهه ٻولهه ڪنداسين ماڻهو دانهون ڪن ٿا روڊ بلاڪ ٿو ٿي وڃي روڊ رستن تي انڪروچمينٽ ٿا ڪيو اهو سٺو عمل آهي. نه نه سٺو نه آهي سر ٻيا سڀ ويٺا آهن اسان کي ويهڻ ۾ ڇا ٿيو آهي روزي ٿا ڪيون غريب آهيون نه. روزگار بلڪل ڪرڻ کپي سٺي ڳالهه آهي پر روزي ڪرڻ سان روڊ بند ڪري ٻئي کي تڪليف ۾ ته نه وجهو. نه نه اسان ٿوري ٿا ڏيون سر اسان روزي ٿا ڪيون گهر ٿا هلايون اسان تڪليف ڇو ٿا ڏيون اسان پنهنجي ٻچن جي روزي ٿا ڪيون. توهان هتي ويٺا آهيو توهان سان ڀرسان وري چار موٽر سائيڪليون بيٺيون روڊ ڏسو گهڻا فوٽ باقي بچو اٿو توهان پاڻ ٻڌايو انصاف ڪيو. سر انصاف جي ڳالهه ناهي ٻيا به ويٺا آهن مان ڇا جواب ڏيان مان روزي ڪيان ٿو مان ڪجهه جواب نٿو ڏئي سگهان. ٻيا ويٺا آهن بلڪل مڃان ٿو مان ٻيا غلط ڪم ٿا ڪن توهان به ڪندو. نه سر نه ڪندا ته. رستو هجڻ کپي نه ڪو ڊسيپلين قانون هجڻ ها جي جي بلڪل هجن سر بلڪل انڪروچمينٽ ٿيندي سڀ پري ڪندا ته اسان به پري ٿيندا ته جيئن سڀ ڪندا اونئن اسان به هوندا آهيون سر بلڪل. ماڻهو دانهون ٿا ڪن تان روڊ رستن تي وچ تي ڪمپيوٽر رکي ويهي رهيا آهيو روڊ بلاڪ ٿو ٿئي ڇا چوندو. هر ڪوئي پنهنجي روزي ٿو ڪري سامان به ڪڍي ويٺا آهن دڪان وارا اسان به پنهنجو روزي لاء. روزگار ڪرڻ سٺي ڳالهه آهي هر ماڻهو ڪري پر روزگار ڪرڻ سان گڏو گڏ روڊ بند ڪرڻ ٻئي کي تڪليف ڏيڻ سٺو نه آهي. سائين تڪليف ته هر انسان کي آهي نه ڪو گاڏين وارن کي ٿوري تڪليف آهي گاڏين وارا چنگچين وارن کي ٿا ڏين چنگچين وارا وري ڪارن وارن کي تڪليف ٿا ڏين هر ڪوئي روزي ٿو ڪري. توهان کي روڊ تي ويهڻ مناسب ناهي. روڊ تي هر ڪوئي ويٺو آهي جاني منهنجا اسان نه ويٺا آهيون روڊ تي روڊ تي الائي ڪيترا ماڻهن جو الائي ڪيترو ڪاروبار آهي اسان جو ته هزارن جو آهي ماڻهن جو ڪروڙن جو به ڪاروبار روڊ تي هلي ٿو. جيڪڏهن ٻيا غلط ڪم ڪن توهان به ڪندو. نه ائين ته ناهي قانون ته سڀن لاء آهي جيڪڏهن انهن کي قانون چوندو ته اسان به نه ويهنداسين. توهان جو مطلب آهي جيڪڏهن ٻيا به ويندا ته توهان به ويندو. نه ڏسو نه جيڪڏهن دڪان وارا ٻاهر سامان ڪڍن ٿا انهن جي ڪري اسان به آڙ ۾ ويٺا آهيون ته اول دڪان وارن کي چوندا جيڪڏهن اسان کي اول چوندا ته اسان به. اهو تسليم ڪيو ٿا ته ويهڻو ته غلط آهي. اهو ته هاڻي غير قانوني ته آهي نه هر شيء جيڪو به آهي ڪو هي ڪو اسان کي لکي ٿورئي ڏنو اٿئون ته توهان هتي ويهو ها مجبوري آهي روزي ڪيون ٿا گورنمينٽ لکي ته نه ڏنو آهي نه ته توهان هتي ويهي رهو. ته ڪو به روڊ جيڪو آهي ٽريفڪ جي ڏيڻ جي قابل ئي ناهي. ٿورو هي رستو خالي ڪري. توهان ڀلي چئو مٿي نه بيهاريون چئو ته. غلط آ هتي الا ڪيترا وٿا ٿيا آهن. انڪروچمينٽ ٿيندي سڀ پري ڪندا ته اسان به پري ٿيندا. پروگرام سنڌ اشو ۾ ڀليڪار اسان سان لاڙڪاڻي واسي موجود آ ان کان پڇنداسين ته ٽريفڪ ۽ انڪروچمينٽ سبب شهري پريشان آهن ان جو ڇا چوڻ آ سائين شهر جي اندر تمام وڏو مسئلو آ ٽريفڪ جو انڪروچمينٽ جو ڇا چوندو. بسم الله الرحمٰن الرحيم جي ته توهان ڌرتي نيوز کان آيا آهيو دوست سائين منور رند صاحب. سو ڳالهه اها آهي ته توهان جيڪو موضوع ڪيو ته ٽريفڪ جيڪو آهي اسان وٽ جام آهي ۽ وڏيون پريشانيون آهن. اهو سائين واقعي مسئلو آهي هي ڪو هاڻ جو مسئلو نه آهي ڪافي پراڻو مسئلو آهي جنهن کي هن مهل تائين حل نه ڪيو ويو آهي. ٽريفڪ اسان جو ائين آهي ته اسان جا جيڪي روڊ آهن اهي ون وي به ننڍڙا آهن جن ۾ ماڻهن جو جيڪڏهن سينٽر ڪاٿي به آهن ته اهو حالت اها آهي موٽر سائيڪلن جو آزار چنگچين جو آزار توهان جو رڪشن جو آزار ٻه ٽي ٻه ٽي گهنٽا اهي گاڏي بيهاري هليا ٿا وڃن جنهن جي ڪري ماڻهن جو جيڪو گذر سفر ڪراسنگ آهي اهو وڏو شديد تمام تيزي سان خراب آهي ۽ ماڻهو هڪ ٻئي سان وڙهن به ٿا ايتري قدر جو هڪ ٻئي جي بيعزتي به ڪن ٿا ۽ ماڻهو اسان وٽ وري اهي آهن ته هڪڙو اخلاق دائري ۾ به ڪم نٿو هلي ته ڪو ڪنهن جي در تي ڪنهن جي جڳهه تي ڪنهن سينٽر تي بيهاريون ٿا ڪنهن دڪاندار وٽ بيهاريون ٿا ته ان جي عزت نٿا ڪيون ۽ اسان اڻ ڍنگو ڳالهائي ڪري ان سان جهيڙي جي جهيڙي جي ڳالهه ٿا ڪيون پر اهو مناسب ناهي. انتظاميا کي ڪوشش ڪرڻ کپي ته جيڪي شهر ۾ تمام تيزي سان ٽريفڪ جام آهي ۽ جنهن جو حل هن مهل تائين نه ٿي سگهيو آهي آئون ايترو ئي چوندم ته هڪڙي شهري جي حيثيت سان ته ٽريفڪ عملدار جيڪي به دوست ڀائر آهن اهي به اسان جا ئي دوست آهن شهر جا ڏٺل وائٺل آهن گهٽ ۾ گهٽ اهو پنهنجو قدم کڻن ته شهر ۾ جيڪي معنيٰ گهڻي افراتفري آهي جنهن جي ڪري ماڻهن کي تڪليف ٿي ٿئي، هڪڙو ماڻهو مريض هاسپيٽل تائين نه پهچي ۽ رستو بند هجي يا ٽريفڪ جيڪو آهي ايڏي جام هجي جو ان کي حل نه ڪري سگهجي ۽ ڪلاڪن جا ڪلاڪ گذري وڃن تان جو العباس چوڪ ڏسو مين چوڪ آهي تان جو پاڪستان چوڪ ڏسو يا ريشم گلي وارو جيڪو گلن وارو روڊ آهي اهو به ايترو ته جام آهي جو توهان شايد ڪراس به ڪندو ته ليڊيز کي به پريشاني ايتري ٿيندي لهندي به پريشاني ٿيندي آهي. جڏهن ريشم گلي ۾ ماڻهو خريداري ڪرڻ وڃي ٿي ليڊيز يا مرد ته اهو وڏي بيزاري ۾ ٿو وڃي ۽ تمام هڪڙي بدحالي جي ان ۾ وڃي ٿو. مان ايترو ئي انتظاميا کي چوندم ته مهرباني ڪري توهان ٽريفڪ تي ڌيان ڏيو ۽ انتظاميا خاص ڪري ڊي سي کي يا ايس پي صاحب کي ته گهٽ ۾ گهٽ توهان ان کي عمل ڪرايو ته جيئن ماڻهن جو مسئلو حل ٿي سگهي ڇو ته هي ڪو عام ماڻهن جو مسئلو ناهي سڀن جو گڏيل مسئلو آهي. اگر اسان ان تي نه ڳالهائينداسين ۽ پنهنجو روڊ جيڪي ون وي آهن انهن کي ڪليئر نه ڪنداسين ته پوء مان سمجهان ٿو ته اسان وٽ نقصان آهي گهڻو ۽ توهان نيوز وارن جيڪو آهي اها شيء کنئي آهي تمام بهتر کنئي آهي ڇو ته هي پراڻو مسئلو آهي هاڻ جو مسئلو ناهي سو هڪڙي شهري حيثيت ۾ مان چوندم ته گهٽ ۾ گهٽ توهان ٽريفڪ کي درست ڪيو ۽ جٿي جٿي گاڏيون بيٺيون آهن انهن کي توهان چيڪ ڪيو ٽريفڪ وارا ڇو ته اهو توهان جي ڊيوٽي آهي توهان شايد اها ڪندو ته توهان جي لاء به بهتري آهي عوام جي لاء عوام توهان جي تعريف ڪندو انتظاميه جي تعريف ڪندو ڪو منهنجي هڪڙي جي نه ڪندو ڪنهن صحافي جي نه ڪندو ڪنهن انتظاميه ٻين جي نه ڪندو ڇو ته هي هن مهل سڀن جو مسئلو آهي اسان جو ٻچڙا ٻار آهن توهان جا دوست ڀائر انهن جون امڙيون ڀينرون سڀ شهر ۾ اچن وڃن ٿيون ۽ تڪليف گهڻي آهي دوستن پرين پيارن کي سو ايترو ئي چوندم ته هڪڙي شهري حيثيت سان توهان مهرباني ڪري نيوز وارا به ۽ پلس ۾ انتظاميا جيڪڏهن ڊي سي ايس پي صاحب آهي ۽ ٽريفڪ جو سارجنٽ آهي ان کي به چوندم ته مهرباني ڪري توهان جيڪو هڪڙي ننڍڙي ادنيٰ شهري حيثيت ۾ مان جيڪو چوان ٿو ان تي عمل ڪيو وڃي ته بهتر ٿيندو. شهرن کي ڏکيائيون پيش اچن ٿيون ان وقت مان لاڙڪاڻي جي مصروف ترين روڊ بندر روڊ تي موجود آهيان هي پاڪستاني چوڪ ۽ بندر روڊ ٻه جيڪي هتي علائقا آهن جيڪي لڳن ٿا هن کي هي مين رستو آهي هن جي ڀر ۾ ريشم گلي آ جتي ليڊيز اچي ٿي ۽ خريداري ڪري ٿي مان توهان کي ڏيکاريان ڪئميرا مين ڏيکاريندو ته اهو روڊ آ هي موٽر سائيڪلن جي پارڪنگ آ چار فٽ پنج فٽ به رستو نه آهي جنهن مان ماڻهو هتي وڃي سگهي ۽ هتي روڊن تي جيڪو آ هي ڪمپيوٽر جيڪو آ اهي رکيا ويا آهن سامان روڊ تي رکيو ويو آ موٽر سائيڪليون روڊ تي بيٺل آهن ۽ ڪو به مطلب قانون نه آهي ڪو به ڊسيپلين نه آهي شهرين کي تڪليف ٿئي ٿي ۽ جيڪو شهري دانهون ڪن ٿا ته ٽريفڪ جي روانگي ۾ انهن کي تڪليف ٿئي ٿي، ماڻهو جيڪي مختلف رستن تي سفر ڪن ٿا، ڪلاڪن جا ڪلاڪ سخت گرمي ۾ هو پريشان رهن ٿا ته هي آخرڪار ان تي ڪير عمل ڪرائيندو، هي ڊسيپلين قائم ڪير ڪرائيندو، روڊ رستا خالي ڪير ڪرائيندو، ان سڄي صورتحال جي حوالي سان لاڙڪاڻي واسين جون به اوهان ڳالهيون ٻڌيون آهن، انتظاميا جو به موقف اسان ڄاڻڻ جي ڪوشش ڪئي آهي ته توهان کي ٻڌايون ته انتظاميا ان حوالي سان ڪيترو ڪنٽرول ڪري سگهي آهي. پروگرام سنڌ اشو ۾ ڀليڪار اسان سان گڏ اي سي لاڙڪاڻو راجا دريا خان قريشي اسان سان گڏ موجود آهن ان کان پڇنداسين ته لاڙڪاڻي جي اندر ٽريفڪ جو جيڪو اشو آهي اڪثر ٽريفڪ جيڪو آهي جام رهي ٿي اسڪول جي طرف جيڪي شاگرد يا شاگردياڻيون وڃن ٿيون انهن کي به تڪليف ٿئي ٿي يا شهر جي اندر لاڙڪاڻي ۾ گهڻي گرمي هجڻ جي ڪري جڏهن ٽريفڪ جي رواني معطل ٿئي ٿي ته ماڻهن کي پنهنجي مختلف جيڪي ماڳ آهن وڃڻ تي انهن کي تڪليف ٿئي ٿي ان سموري صورتحال ڄاڻڻ جي لاء ۽ لاڙڪاڻي جي اندر اڪثر روڊن تي جيڪي ريڙها بيهن ٿا يا. يا جيڪي انڪروچمينٽ ڪئي وڃي ٿي ان جي ڪري به ماڻهن کي گهڻي تڪليف ٿئي ٿي ته اي سي لاڙڪاڻو کان معلوم ڪنداسين پڇنداسين ان ڪيتريون ڪارروايون ڪيون آهن شهر جي اندر شهر کي بهتر ڪرڻ جي لاء ڪهڙا انتظام ڪيا ويا آهن ان کان پڇون ٿا سائين شهر جي اندر جيڪي صورتحال آهي هن وقت انڪروچمينٽ ۽ ٽريفڪ جي خاص ڪري ٽريفڪ جو وڏو اشو آهي لاڙڪاڻي ۾ روڊ رستا سوڙها آهن ننڍا آهن جنهن جي ڪري ماڻهن کي تڪليف ٿئي ٿي ڪهڙا قدم کنيا ويا آهن ٽريفڪ اسلام عليڪم ادا هڪڙي ڳالهه اها آهي ته ٽريفڪ جي رواني جي لاء ٽريفڪ جا جوان اسان جو جيڪو آهي سو ايڊمنسٽريشن جو جيڪو جيڪي ٻانهن ٻيلي ٿين ٿا اينٽي انڪروچمينٽ جا جوان اچن ٿا يا ٽائون ميونسپل ڪارپوريشن جا يا لاڙڪاڻو ميونسپل ڪارپوريشن جا جيڪو به عملو آهي اهو ساٿ ۾ سڀني سان گڏ هلندا آهيون ڳالهه اچي ٿي ٽريفڪ جي رواني سان ته ٽريفڪ جي جيڪا آهي نفري جي شارٽيج آهي منهنجي ڳالهه ٻولهه ٿيندي رهندي اڪثر ڪري جيڪي اسان جا هتي sub division ۾ S D P Os آهن ايس ڊي پي او صدر ٿيو S D P O civil line ٿيو ايس ڊي پي او حيدري ٿيو انهن سان گڏجي ڪري به اسان پنهنجون ڪاروايون ڪندا رهندا آهيون لاسٽ ٽائيم اسان بندر روڊ تي اينٽي انڪروچمينٽ جي هڪڙي ڪارروائي ڪئي هئسي جنهن ۾ مون کي نه چوڻ گهرجي شهر جا ساڃاهه بند ته انهن شين کي ساراهين ٿا پر اتي جيڪي مقامي بندر روڊ تي جيڪي ٻاهر رکيون ويٺا آهن اها ڳالهه انهن کي ڏاڍي بري لڳي هئي پوء انهن ڇا ڪيو هو هاڻي اسان جي انٽي انڪروچمينٽ ڊرائيو هلي ٿي پئي تان ڊرائيو دوران اگر ڪنهن به قسم جو ڪو مس بهيو ڪندو ته اسان سرڪاري طور تي پنهنجو قدم کڻنداسين ۽ جيئن اسان جو قمبر چوڪ آهي اتي وقتن به وقتن اسان ڪندا رهندا آهيون جيڪا به ڊرائيو هوندي آهي روڊ تي ڪا به ڪوچ اسان بيهڻ ڪونه ڏيندا آهيون باقي جيڪي ريڙها آهن اهي پش ڪارٽ آهن انهن کي چوندا آهيون ته توهان اڳتي موو ٿيندا هلو هڪ هنڌ بيهندو ته ٽريفڪ جي رواني متاثر ٿيندي ۽ ٻي به هڪڙي ڳالهه جيڪو آهي سو اوهان کي ٻڌايان ته ڪجهه ٽائيم پهريان هاڻي ريسينٽلي ڪمشنر لاڙڪاڻو ڊويزن جي طرف کان هڪ سو چوئيتاليهه قلم لاڳو ڪيو ويو آهي ته بندر روڊ تي چنگچي نه هلندي ان چنگچي هلڻ سان هڪ ته ٽريفڪ جي رواني به متاثر ٿئي ٿي ٻيو جيڪي ننڍا ٻار چنگچي هلائن ٿا اهو حادثن جو سبب به ٿئي ٿو. اهو به اسان لائزان ڪيو آهي S D P O Haideri جي جيڪا جورسڊڪشن اچي ٿي مان ۽ S D P O Haideri گڏجي ڪري اها به اسان وزٽ ڪئي هئسين انشور ڪرايوسين ته بابا ان بندر روڊ تي ڪنهن به قسم جي ڪا چنگچي وغيره نه هلندي هاڻي ريسنٽ اسان هڪڙو ٻيو اسان جي ڪلهه ٽيون ڏينهن هڪڙي ميٽنگ ٿي هئي جنهن ۾ مان municipal commissioner ۽ S D P O Haideri اسان اهو گڏجي چيوسين بابا جيڪڏهن اڃا به چنگچي جو هلڻ بند نٿو ٿئي ته پوء اسان کي اتي معنيٰ لڪڙو هڻي ڪري بند ڪرڻو پوندو اهو اسپاٽ جتي هڪ سئو چوئيتاليهه لڳل آهي. بلڪل سائين توهان تمام سٺي ڳالهه ڪئي آهي ته بندر روڊ وارو جيڪو علائقو آهي اتي رش ٿئي ٿي ليڊيز جو گهڻو اچڻ وڃڻ به ٿئي ٿو ريشم گلي به لڳي ٿي ان کي اها سٺي ڳالهه آهي پر شهر جي اندر جيئن توهان تمام اهم ڳالهه ڪئي چنگچي رڪشا جي ته چنگچي رڪشا لاڙڪاڻي ۾ ان لميٽيڊ آهن ۽ ايترا رڪشا آهن جو توهان کي هر روڊ تي هر چوڪ تي سوين رڪشا نظر ايندا جيئن توهان پاڻ ڳالهه ڪئي ته ٻار جيڪي ننڍي عمر وارا به هلائين ٿا ڇا اهڙو لاڙڪاڻو انتظاميا ڪو سيٽ اپ آڻي سگهي ٿي ته چنگچي رڪشا انهن جي هڪڙي لمٽ هجي ٻيو انهن جون جيڪي گاڏيون آهن نمبر پليٽس انهن تي ناهن نه نمبر لڳل آهي ڪو رجسٽريشن ناهي اڪثر ايڪسيڊنٽ به ٿين ٿا چنگچي رڪشا جا شهر ۾ ڪنهن گاڏي سان ٽڪرائجن ٿا ڪنهن ٻار سان ٽڪرائجن ٿا ڪنهن عورت سان ٽڪرائجن ٿا ته ان کي ڪنٽرول ڪرڻ جي لاء ڪهڙو قدم کڻندؤ ۽ خاص طور تي ان جو وڏو اشو آهي هڪڙو ته چنگچي رڪشا سوين وري ان سان گڏ ٻيا جيڪي رڪشا آهن جيڪي ايل پي جي تي هلن ٿا پيا اهي به سوين رڪشا معنيٰ هڪڙو گهڻائي آهي شهر ۾ انهن جي ته ان کي گهٽائڻ لاء ڪي قدم کڻندي انتظاميه. ادا اها هڪڙي اسان گڏجي سروي ڪئي هئسي municipal corporation ۽ S D P O Haideri ۽ جيڪي ٻين سب ڊويزن جا ايس ڊي پي اوز آهن خاص ڪري ٽريفڪ سان ملي ڪري اسان هڪڙي سروي ڪئي سي ته لاڙڪاڻي سٽي ۾ جيڪي آهن 17000 چنگچي رڪشا آهن 9000 پلس جيڪي آهن اهي عام رڪشا جيڪي هلن ٿا اهي آهن پلس ۾ ٻي جيڪا ان ۽ آئوٽ ٿئي ٿي اها ڊيلي بيس تي 6 کان 7000 ٿئي ٿي ارائونڊ 30,000 جي لڳ ڀڳ يا ان کان پلس جي ڪري هي رڪشا ان ۽ آئوٽ ٽريفڪ جي جيڪا آهي ان کي رواني کي متاثر ڪن ٿا. هاڻي رهي ڳالهه ٻن شين جي ته جيڪي چنگچي رجسٽريشن آهي هڪ ته ايڪسائيز ڊپارٽمينٽ جو ڪم آهي ان کي توهان جي هن چينل جي توسط سان چونداسين بابا چنگچي رڪشن جي پهريون ته رجسٽريشن ڪن. اگر رجسٽريشن نه ٿي ٿئي ته پوء اهي حادثا ٽريفڪ جي رواني متاثر ٿئي ٿي، حادثا ٿين ٿا، ڪنهن گاڏي سان ٽڪرائجن ٿا يا ايمبولينسز اچن وڃن ٿيون انهن جي رواني به متاثر ٿئي ٿي پئي. ٻيو جيڪي سائين ننڍي عمر جا هلائين ٿا رڪشا انهن جي لاء پابندي هجڻ کپي. ننڍي عمر جي جيڪي جووينائل ڊرائيورس آهن انهن جي لاء به اسان ڪلهه ٽيون ڏينهن ميٽنگ ڪئي آهي ته اگر ڪو به ٻار رڪشو هلائيندو ته ان کي اسان ان جو رڪشو به ضبط ڪيو ويندو ۽ ان کي به جيڪو آهي سو جيل اماڻيو ويندو. سر لاڙڪاڻي شهر ۾ ڪجهه عرصو اڳ ۾ سگنلز لڳا هئا مختلف چوڪن تي ته جيئن ٽريفڪ کي ڪنٽرول ڪري سگهجي پر اهو ٿورڙو عرصو هليا سگنل اهي ختم ٿي ويا لاڙڪاڻي ۾ سگنل سسٽم هجڻ کپي ايز اي انتظاميا طور توهان جو ڇا چوڻ آهي جيڪڏهن اهي لڳن ته بهتري ٿي سگهي ٿي. لاڙڪاڻي ۾ سگنل سسٽم جو هجڻ ته بهتري آهي ظاهري ڳالهه آهي ۽ ٻي ڳالهه هڪڙي آهي ته اسان جيڪا پبلڪ پاڻ آهيون اسان کي به پبلڪ کي به ايڊمنسٽريشن سان تعاون ڪرڻ کپي پبلڪ ايڊمنسٽريشن سان تعاون نه ڪندي ته پوء ڪنهن به قسم جو مسئلو حل نه ٿي سگهندو. ڏسو ڪجهه ٽائيم اڳ ۾ اسان بلڪه ڊيلي بيسز تي يا ويڪلي بيسز تي هي اسان جي هڪڙي پل آهي اولڊ بس اسٽينڊ واري مسلسل ان تي هڪڙي ولار قائم لڳي پئي آهي. ميونسپل ڪارپوريشن وارن سان گڏ اينٽي انڪروچمينٽ فورس سان گڏ يا جيڪو آهي سو اسان جي ڊسٽرڪٽ پوليس سان گڏ اسان ڪاروايون ته ڪيون آهن پر اسان موٽي ٿا اچون ته اتي هاڻي ماڻهو پاڻ جڏهن قانون تي عمل نه ڪندو پوء ته قانون حرڪت ۾ به ايندو اتو ماڻهو اسان گرفتار به ڪرايا آهن ان تي قانوني عمل به ڪرايو آهي پر پوء به ڊيلي بيسز تي اها ساڳي ساڳي شيء جيڪا آهي نه اها ان شيء تي ماڻهو عمل پيرا آهن پوء اهو ماڻهو جڏهن قانون تي عمل نه ڪندو ته اهو ظاهري ڳالهه آهي اجائي دانهن ڪندو چوندو سائين سرڪار ڪم ڪونه ٿي ڪري سرڪار ڪيئن نٿي ڪم ڪري سرڪار ڊيلي بيسز تي ويڪلي بيسز تي يا هفتي ۾ ٽي دفعا چار دفعا پنهنجو ڪم ڪار ڪيون ٿا پر پبلڪ کي به ته سوچڻ کپي ته هي جيڪا سرڪار ڪم ڪري ٿي اسان جي بهتري ۾ ڪم ٿي ڪري اسان سرڪار سان تعاون ڪيون. سر مختلف شهرن ۾ جيڪي ٽريفڪ جي تان ڳالهه ڪئي ته اسٽاف ٿورو آ اسان کي ڊسيپلين ٻين شهرن ۾ گهڻو نظر اچي ٿو ته ٽريفڪ جيڪڏهن تان روڊ تي غير قانوني گاڏي ٿا بيهاريو ته چالان ڪيو ٿو وڃي يا انهن کي ان لفٽ ذريعي کڻي ويندا آهن روڊ خالي ڪرائيندا آهن لاڙڪاڻي ۾ هر هنڌ اسان کي ڪٿي ڪار بيٺل روڊ تي نظر ٿي اچي ڪٿي موٽر سائيڪل بيٺي آ ڪٿي ميڊيڪل سينٽرن ته ٻاهرون روڊ تي ئي معنيٰ لائين لڳي پئي آهي موٽر سائيڪلن جي جيئن جيڪو آ گهنٽي ڦاٽڪي وارو رستو آ اڪثر اهو به بلاڪ رهي ٿو ميڊيڪل سينٽر آ اتي ته ان جي لاء به قدم کڻڻ کپي. ان ۾ به هڪڙي گذارش ڪندم ته جيڪي ميڊيڪل سينٽرز وارا آهن اهي ميڊيڪل سينٽر ته ٺاهن ٿا پر پنهنجي پارڪنگ نٿا ٺاهن سو انهن کي توهان پنهنجي چينل جي ٿرو هڪڙو ميسيج به ڏيو ته اگر ميڊيڪل سينٽر ٺاهن ٿا ته انهن جي بيسمينٽ ۾ يا مٿي ڪنهن به فلور تي هڪڙي پارڪنگ ٺاهي ڇڏن ته عام ماڻهو جو اچڻ وڃڻ متاثر نه ٿئي ۽ ان جي ڪري انهن جي ان جي ڪري ايمبولينس جي رواني به متاثر ٿئي ٿي پئي ان ميڊيڪل سينٽر تي يا مخصوص اسپتال ۾ ايمبولينس يا ڪو پيشنٽ پڄي ڪونه ٿو سگهي. ڪهڙو ميسيج ڏيڻ چاهيندو ٽريفڪ جي حوالي سان شهرين کي سهولتون ٿين تڪليف نه ٿئي ڪهڙو ميسيج ڏيندو. ادا منهنجو ميسيج اهو آهي ته سٺي شهري هجڻ جو ثبوت ڏيو سرڪار سان تعاون ڪيو ۽ ڪنهن به قسم جي انڪروچمينٽ ڪرڻ کان پاسو ڪيو ته جيئن سرڪار سٺي نموني پنهنجو ڪم ڪار ڪري سگهي. جي ناظرين لاڙڪاڻي واسين جون اوهان ڳالهيون ٻڌيون انهن جو اهو چوڻ آهي ته لاڙڪاڻي ۾ خاص طور تي جيڪي چنگچي رڪشا آهن اهي هزارن جي تعداد ۾ آهن معصوم ٻارڙا اهي چنگچي رڪشا هلائين ٿا جنهن جي ڪري ايڪسيڊنٽ ٿين ٿا ماڻهن کي پريشاني ٿئي ٿي ۽ ٽريفڪ جام به ٿئي ٿي ان جي ڪري ته جيڪي ان ان لميٽيڊ رڪشا آهن ۽ ٻيو خاص سبب جيڪو آهي شهر جي اندر انڪروچمينٽ آهي جيڪي مين روڊ رستا آهن انهن تي موٽر سائيڪليون ماڻهو بيهاري وڃن ٿا ۽ جيڪي مين رستا آهن انهن تي ريڙهن وارا خاص طور تي فروٽ ۽ سبزين وارا ريڙهيون بيهارين ٿا اڪثر ماڻهن اهي شڪايتون ڪيون ته ريڙهن وارن کان جيڪي ٽريفڪ جا اهلڪار آهن اهي پئسا وٺن ٿا ۽ رشوت عيوض انهن کي بيهارين ٿا جنهن جي ڪري شهر جي اندر ٽريفڪ جي روانگي ۾ مشڪلات پيش اچي ٿي شهري جيڪي آهن اهي تڪليف کي منهن ڏين ٿا. لاڙڪاڻي ۾ گرمي تمام گهڻي آهي ۽ گرمي جي سبب جيڪي اسڪولي ٻارڙا شاگرد وڃن ٿا اهي ڪيترائي ڪلاڪ روڊن تي روڊ بلاڪ هجڻ جي ڪري جيڪو آهي اتي بيٺل آهن ۽ خاص طور تي جيڪي اسپتال ۾ مريض وڃن ٿا انهن کي تڪليف ٿئي ٿي ضرورت ان ڳالهه جي آهي ته انتظاميا فوري طور تي قدم کڻي ۽ جيڪو آهي ٽريفڪ جي رواني کي بهتر ڪري ته جيئن شهري سک جو ساهه کڻي سگهن ڪئميرا مين مشتاق کوڙو سان گڏ منور رند ڌرتي نيوز لاڙڪاڻو.